سلام بلا می سر، سلام شیمی جانه ره من بیمیرم. به امی برنامه‌ی ایلیجار خوش بمایید. شما می برار خاخورین، ای سفر برنامه‌ی ایلیجار، حقیقت شمیره بگویم، تقریباً ساعت 9 من و می آقای دوربیندار امی دستگاه پسگاه وسادیم، ماشین روشن کودیم، کایه بیشیم آقا؟ آقا بیشیم به طرف امامزاده ابراهیم. اورا دینی که دونیا روستانه، همه‌تأ روستا ایتأ ایتأ جا بهتر. آقا بیشیم، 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 چوبره رد کودیم. ان سربالایی، اون سربالایی، ان سرپایینی، اون سربالایی، اره چپ، اوره راست، فارسیم روستای بسیار زیبا و کوهپایه‌ای، پایتخت شابلوط ایران، کایه؟ ویسرو. آقا، اول اوره راه دکفتیم بیشیم ایتأ زنبورستان، بیدیم آقا هویه ایسه، هن زنبورانٚ مره کره کشت کار کونه، چه دینی برا؟ بگفتم ان زنبورستانٚ نام چیه؟ بگفت زنبورستانٚ شابلوط. اینقدر که شابلوط اویه دره، هن زنبورستانٚ نام بنه شابلوط. بگفتم آفرین، اشان حتماً ان گولٚ شابلوط با بخورد تا ایه عسل تولید بوکونه. آقا اره راه دکفتیم بیشیم اینفر خانه، بگفت آقا انه ای تولید پنیر دره، اونم پنیر خیکی و درجه یک محلی گوسفندی. بیشیم بیدینیم اها ده بره. بعد از اورا بزیم بیشیم، بگفتم آقا شما هی بلوط بلوط کونی، ای پایتخت بلوطه، ایزه بوره امره نیشان بده ده بره. بگفت هره بیشیم ده بره. آقا امره اویه بورده بیدیم چه دینی بره، کویو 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 کویو، ان شابلوط اویه فوجو. آخر پسر ده غش ضعف کودیم، ده از ویشتایی کره مردیم بره. بگفتم آقا ایچی هم بخوریم، بخوریم بره. بگفتن آقا بزینیم بیشیم اویه شمره خوایم قزل‌آلا بدخوام. ده باد بزن، باد بزن، باد بزن، باد بزن، ده شمره گفتن نتانم. شما می برار خاخورید، بیشیم ان زنبوردارٚ مره ایزه صحبت بوکودیم. بیدیم آدمی ایسه کی در شهر زندگی کونه، ولی از اونجایی که رگ ریشه‌ی روستایی داره، یعنی پئر، مار، آبا اجداد همه هم ویسرو دشینه، انه دیل نایه شهرٚ درونجا قرار بیگیره. خانه داره، ولی هر روز انه جان انه به خارش آیه که حتماً با بایم ان روستایه سر بزنمه. هنی وسی اویه ایسری باغ خوره داره، خو پئرٚ زیمینه دورا کوده. آقا 200-300 تا زنبورٚ عسل ایه کره پرورش دهه. بگفتم ان زنبورأنه ایه پرورش دهی، اشانه اصلاً رنگ بویی چی داره، مزه‌یی چی داره؟ بگفت لیلیکی‌دارانه دینی، شابلوطانه دینی، ان اصلاً همه از گولٚ لیلیکی فرنگی، لیلیکی‌دار، شابلوط بخورین، بعداً تعریف بوکونین. آقا جان، بلا قربان، شیمی جان ره من بیمیرم. نیشتینی کره برنامه‌ی ایلیجار شیمی رفته باقاعده تماشا کونی. بیدین الان سالانٚ سال من راه دکفتم ان برنامه درونجا، ان زنبورستان، اون زنبورستان، همه جا راجع به عسل دونیا گب بزیم. همه هم شومان دانید. هن عسل فقط عسل با خوردنه. ولی ایسری آدمان داند که متعلقات عسل چیسه، چی عسل ده چی محصولات دیگری داره. فقط هن عسل خالی نیه، عسل خوب چیه، عسل بد چیه. اشان همه شما خیلی شین دانی، خیلی هم نانی. الان می ورجه ایسه، ایتأ زنبورستان ایه دره نزدیک به ان نییه. اشان نمونه‌یه. اشان اگه دینی ان کندوانه نمونه‌یه، بغیر لیلاق نییه. آقا هم کارمند آموزش پرورش ایسه، هم ا کارانه کونه. دستش درد نکونه. خورد و خوراک ملت کره تعیین کونه. جان ره من بیمیرم. اصلاً تو تره معرفی بوکون، راجع به تی محصولات ان عسل امی ره باقاعده گب بزن. من اولاً سلام عرض کنم خدمت شما بزرگواران و تهیه‌کنندهٔ برنامه و مجریان برنامه. من علی رجبی ویسرودی‌ام، خدمت شما معلم آموزش پرورشم، 32 سال کار بوکودم و در کنار اون نسل سوم ایتأ خانوادهٔ زنبوردارم. جانه بیمیرم. اصلاً راجع به ان عسل، متعلقات عسل، عسل چیسه، چی نیه، اشان چیه نه نینه، امی ره صحبت بوکون، همه الان که طرف اندرده. خدمت شما عرض بوکونم و تمام بینندگان شیمه شبکه و شیمه برنامه، ایمده به عرض بنده توجه بوکوند که زنبور یک موجود خاص در طبیعته، یعنی وحی شدهٔ خدایه. خدمت شما عرض بوکونم که هم برای محیط زیست خیلی خوبه، هم فرآورده‌های اون، اعم از عسل، ژل رویال، گردهٔ گل، بره موم، موم سفید و حتی زهرش هم برای انسان یک محصول فراسودمنده، یعنی کمیاب‌ترین عناصر در محصولات زنبور عسل وجود داره. حالا اشانه همه تو بوگفتی، از بره موم بوگو، بره موم چره بدرد خوره؟ خدمت شما عرض بوکونم، بره موم صمغ گیاهیه. که آره، ا بره مومه که هم در عسل، در به اصطلاح هم به صورت خام وجود داره. خدمت شما عرض کنم، هم به صورت در داخل شام‌های زنبور به اصطلاح عسل وجود داره. آره، ایم نه. نگاه بوکون. حتی من بیدینم، انه حتی وینجی هم انه. خدمت شما عرض کنم، به میلی‌گرم باید انه تو بخوری. آقا، آره. تو مره بوگو، انه حتی طبقی دهن دو وینجی انسان بجوی یا نه؟ آره، به مقدار کم. اول به اصطلاح جویدنیه و بعدش هم انه قورت دهی. و خدمت شما عرض بوکونم، فوق‌العاده یک به اصطلاح ضدعفونی‌کنندهٔ بسیار زیاد و بالایی ایسه. اصلاً انی نام ایسه بره موم، یعنی بره سر نه. در سر، آفرین. به زبان دری بر یعنی همون درده. بله ده. که زنبور اونی درونه باید بوشه، ضدعفونی بو، تا فرسه. این مرغداری هتویی ده با مرغ اجداد هتویی. آفرین، آقای ده جباتی جانه بوشوری تا فرسی بو. خدمت شما عرض بوکونم که دومین محصولش که خود عسله. ان شهد عسله. خب، انم از عسل. خدمت شما، آره. انم همه دانه. عسل با مومه. چره ایجور عسل مومه نخورد اونی مره؟ آها، اصلاً چی به خدمت عرض بوکونم؟ عسل موم نخوردن یک به اصطلاح مسئلهٔ عامیانه داره. یک به اصطلاح چیزی ایسه فکر کند که موم، موم مصنوعیه. در صورتی که موم اصلاً در طبیعت کسی نتانه موم مصنوعی تولید بوکونه. فقط تانی فراوری بوکونی. یعنی خب. اوره کایه، اوره کایه. اوره چی خوایی بوکونی؟ خب، باورای، باورای بیدین. باورای. ام مومان که به اصطلاح ده ضایعات بید، ده سیاوه بید، انه تو کارخانه ذوب بکند و با غلتک تقریباً به ورقه‌های میلیمتری تبدیل کند. او، ام موم چکوند. آره، ام موم چکوند. یعنی الان موم مصنوعی نیه؟ نه، نه، مصنوعی نیه. اصلاً نتانه موم. کارخانه چکوده، ولی طبیعیه. کارخانه فقط غلتک بزنه. ببین، انه ورق چکوده. او، شما زنبور کار راحت کونین، انه بری اویه نین. نه، خدمت شما عرض بوکونم که اوشانی که خوأیید زنبور با کندوی متحرک بدارد، باید فنداسیون انه بند که هی کار بوکونه. ولی کندوهای بومی، کندوهای درختی، ده نیازی نیه تو اشان را موم بنی. آره، به شکل خودش، به خودبافت اوشان چی کونه؟ اونه ده، انم ده بگفتی ده همه دارین، ان هیچی. ان چیه بره را ور؟ ان چی به خدمت عرض بوکونم. زنبورداران تند در زمستان و در پاییز وقتی که زنبور نیاز به تغذیه داره، ان غذای آماده‌یه. ده نیازی نیست زنبور شکر بده. نه. شهد فروکتوزه، خمیر فروکتوزه. ایجی گب بزن امره حالی بوکون. ببین، شکری که اما در روزانه خوردن داریم، قند شکر، ان ساکاروزه. ان اصلاً غذای زنبور نیه. حتی برای انسانم یه خورده ضرر داره، چون باید بشه تو کبد گلیکوژن ببه، به اصطلاح ساختار سلولی پیدا بکنه، در خون هضم ببه. زنبور هم هو شرایط داره، اما باید زنبور رو شربت فروکتوز بدیم که ساکاروز نمانه. آفرین. انم ده یاد بیگیرم. آره، یاد بیگیرم. خب، اره، او ان چیه وره؟ گرده گله. ببین، انه دره بکن، دره بکنیم. شیمی خدمت آی دوربین دار بیا بیدین. ان گرده گل. گرده گل. آقا نخوری، حتی تلخه. نه، ای خورده تلخه، ولی با عسل شا خوردن. خب، انه زنبور از کوی آوره؟ شیمی خدمت عرض بکنم، ببین، ا به صورت پودر روی تمام گل‌های طبیعت، بین تمام درختان طبیعت نه. پرچم سر جا پرچم سر نه. هم باعث گرده‌افشانی به، هم گله. میزانی از شهد گل اوسنه. انه مثلاً خمیر گیره، خو دوتا پای عقبی که جای گرده، اوی بسته کنه، خو امرا آوره. اگه باورده اشانه. خب، شما چی کنید؟ گرده‌گیره بار بیدینم که. آیه بیدین. نگاه بکن. انه نهیم خدمت شما به دریچهٔ زنبور بین 1 تا 2 ساعت در روز، یعنی همهٔ گرده نباید بگی، چون شان غذای اصلی، پروتئین اصلی گرده‌یه. درست. زنبور دو تا غذا در دنیا فقط بیشتر نخوره، ایتا به اصطلاح شهد خوره، ایتا هم گرده، گردهٔ گل. انه غذا، هیچ غذای دیگری هم نخوره. اما باید تنیم هر زنبورداری تنه از هر زنبور 1 ساعت تا 2 ساعت چی بکنه؟ انه گرده بیگیره، گرده بیگیره، باید خشک به. بعدش من ایبار ورسدم بردم خانه بنم همه کرمه گود. اون تر بو. آره، تر. باید خشک، نه، خشک باید ببه. انا خالی هم شاخه خورده. خدمت شما عرض کنم، یه نوع گرده‌ای که زنبور برای سالیان سال در داخل عسل انباشته کنه، اونه سترون کنه. آره، سترون کنه، اونه پاکیزه کنه، اونه میکروب‌زدایی کنه، در داخل شام‌های عسل چی کنه؟ انا ذخیره کنه. خا. خدمت شما. ان گوانه همه امیره بزی، حالا امیره بگو، عسل خوب باید چی شرایطی بداره؟ اصلاً شیمی خدمت عرض بکنم، عسل تو بازار زیاد نهه. خب. اولین خاصیتی که عسل بداره باید ارگانیک ببه. خب، ارگانیک یعنی طبیعی ببه. نه، اصلاً از سم و از به اصطلاح فلزات سنگین و از اوشان به اصطلاح مجزا به. دومش هم از شهد طبیعی ببه، نه از تغذیه. ببین، زنبور به اصطلاح شهد طبیعی، اگر زنبور رو کار بکنی، زنبور رو دو طبقه باوری، سه طبقه باوری، اوشان تنه از دو تا سه تا کوچ بدی، اوشان تنه اون شهد به اصطلاح چی بکنه؟ آره، اون شهد چی بکنه؟ از جنگل جمع‌آوری بکنه، باید در شامان چی بکنه؟ انباشته بکنه. حالا ا شام الان چون سفیده، همش قابل خوردنه. چرا بعضیشون سیاه، بعضیشون سفید؟ بعضیان سیاه بودن. ایتا اینکه مال کندوی مادره. چندین سال در داخل کندو بمانسته، این ده بسیار بیات بوسته. بله. تو انا باید با ا دستگاه نگاه بکن. خب. ا دستگاه. آرام، اورا مرا بردن باید. آره، آره. آقا، اورا مرا بردن باید. ان زنبورا مرا دوچارا کودنه. ایزه بیشی رام بکن با امی چوم. من برنامه حالا نیگیفتم تا غروب باید بیسمه. بدین. کو تره کار نره. اوشان تی بره آشناین تره کار نره. کار نره. نگران بستن. بدین. با ا قاشق انا سرپولک اوسنی. انا سرپولک اوسنی با ا دستگاه که از طریق دستگاه گریز از مرکز حرکتی. انا اویه نی چرخانی، انا ربای گیری. آفرین، خارج. اشنا دنم. اشنا همه دنم. توری دوکنی، اون تمام پولک مولک گیری، بیسه چی؟ بعداً قابل مصرفه. خب تو دینی ما های اره پسا پس شوان من دیل گره ترکا. نوا ترسه، نوا ترسه. خب. خدمت شما عرض بکنم و تمام بینندگان عزیز شما. دی همه بگفتی. بدین، از سرپولک یا زبیرس، از چیزی است که مواد عالیه، برای انسان خیلی مفیده. درست. شما اگه عسل با موم بخوری، خاصیت درمانیش 80 درصد بالاتر از خود عسله. اشتباسی بلا می سر. انقدر نوا گفتن عسل صاف کنیم، فقط ربا بخوریم. عسل با موم خورد بلا می سر. با گرده گل بخور، با برمون بخور. خیلی. مخصوصاً ایتا عسل سیاه یه مقدار خاصیت درمانیش بیشتر از عسل سفیده، ولی یه مقدار طعمش تلختره، یه مقدار طعمش به اصطلاح سنگین‌تره. معمولاً غذاهایی که مقوی بخورن، ایتا پیچه تلخه. هر غذایی. آره، آره، آره. آقا جان، برار قربان. آقای رجبی، تو جان من بیمیرم. خیلی لطف بوکودی. بلا می سر. آقایان، انا شناسید؟ آقا، برار. هنن دیگاه بوکون، اینقدر عسل بخوردی، اتو خوش‌تیپ بوستی. عسل بخورید، اتو بیرون. ان نزدیک 80 سال نی سن، 40 سال بیشتر نشان دهه. و بعد علمی کره کار کونه، تحصیل بوکوده، علمی کره کار کونه. حتی به قول معروف پناور خدایی دنگ کفته، عسل کندن ای جمع‌آوری بوکوده بلا می سر. خیلی خوب. دست شما درد نکنه که خورد و خوراک هم مملکت تعیین کنی. دست شما درد نکنه. خدا تی زاکا بداره، خدا تی زاکانا بداره. بسیار ممنون. قربان تو، جان ره بیمیرم. قربان تو آقای رجبی عزیز. شما می برار خواخورید، ان آقای وقتی که من فندرسمه، با توجه به انکه فرهنگی بو، معلم بو، ولی در کنار اون شغل معلمی دینم ان همه تلاش و با عشق و علاقه ان زنبورستان درون، ان همه کار که مثلاً عسلی تولید بوکونه. اصلاً من وقتی که انه واورسیم، عسل به خاطر پول تولید بوکونه؟ نه آقا، به خاطر می عشق، می زندگیه. اشانه مره زندگی کونمه. ان بماند، پول ای طرفه. اصلش انه که می عمر کره زیاده بخواه، اشانه مره حسابه. آقا، ان جاده سربالایه واچوکوسیم، لیسک بویه، باران بخورده و لیسک بو، هر سال لیسک خوردیم، خواستیم بکفیم. ولی او کنار وقتی که من فندرسمه، ان سیل بام بو، ان رودخانه کنار اتو، ان جاده دکلاخانه بو، های دوکوده بویه. او مردک امره گفته، آقا، لیسکا نخورین، دنکفین رودخانه درونجه. خیلی امره پاستیم، خیلی آدم بیمخور. تمام روستایان همه امی دنبال کره امینه. اصلاً اینقدر اشانه خوش بام بو، اما بیشیم اویه گیوره. کره ایده خوشینه مشکلات دینه ده. خایده امی گرفتاری حل بوکونه ده. آقا بیشیم، های واچوکوسیم، بیشیم، بیشیم، بوگفته، آقا، ان خانه دینی بودن. او خانه او جور جا نبو. آقا، واچوکوسم بوشم هن خانه جور. بوگفتم بره تی پنیر کیه نه؟ هی اشان گوین تو ای پنیر محلی دری، خیک دری. بوگفتن آقا دکمه من کوجه اوتاق. دکفتم کوجه اوتاق درون، خیکنه که وکود بیدم چه دینی بره. ام بوبوس پنیر عالی درجه. اشان فنی؟ ا کیسه ندینی؟ اشان چیه؟ گوسفندی خودی سر آبنم چه پوستی ریشه کردم پنیر داشتیم ایکاس. پنیر محلیه بیستودی. ان نتینی بازا کونی زمان بیدینی؟ بازا کون بیدینم. گاو یا گوسفند؟ گوسفند، گوسفند. حالا مره بگو پنیر بوز خوبه یا گوسفند یا گاو؟ کیته خوبه؟ گوسفند از همه بهتره. چره؟ پنیر گوسفند چربی داره. از لحاظ ویتامینش بالایه. از همه بهتره. ولی شیر، بز شیر خوبه. از واکن، واکن بر ای، واکن. آها، تی جان قربان. بر ای بینم که. آقا، خب فندیری نه. پنیره که خورین، ان هون پنیری. ویسرو. آو، ان دپاک ده ویسرو ده ولا نکنه. همه گوین پنیر سیامزگی، ان گوی پنیر ویسرو. پنیر سیامزگی اصلاً من پنیر ندارم. انم ایسه، انم ایسه. ده هوتو اونه نام بمانسه ده. شما پنیره نه، برای سیامزگی. راست کن، راست کن. خیک درون جایی ده، ان خیک گویی دانه ده، نیه؟ پوست، پوست. آها، خا. پوست گوسفند نازی سر آوردم. ای ان ای مصرف کردم. سوراخ گوره. سوراخ. ای سیمی کاشیم بورم، ماشینی چیزی کاره خیلیه. واکن بیدینم گوره، بیدینم تو چی دری ای آقا های واکونی. اما اسبی، اسبین هم باری برم. جاده اصلاً نه، چون جاده افتضاحه. آها، حالا جاده گوا انشالله تی شورا ای گویه. تو حالا ام پنیر واکن بیدینم چیه. ای دوربین دار بیا ای بیدین انا گوینا پنیر. ای جانا بنازم. آفرین بتو. بیدین اویه سولاغ همه کر فوقه. حیف. اویه ده چسب بزن. پوست بویه بتر کسی. بده چیز بکن، پالا کن، اجازه بده. اوره چیزه؟ اوره تی گاوان خوراکه؟ نه، چون مالی خوراکه، بله. آها، خب. آقا، زیاد ویوه نبا بره. اندی بعد مصرف نکنی، اندی های دفعه. نه، ده، نه، نه. انا ده یک بار مصرف، یک بار مصرف. آها، ام پوست یک بار مصرف. بله. من خانه جا خیلی پوست دارم، خیلی تره باورم. ام پنیره. خیلی بیرونم بوارم. باور بیدینم شاید امره کوی زیر بیچیشنی آقا بره. ام بعد تو، آقا، شمره خیال نکنین ام پنیر مثلاً بهداشتی نیه. نه آقا، پنیر بهداشتی. ام بهداشتی 100 درصده. لیلاغ پنیر خاک درونجه وسم بخور، ولی شهر درونجه گردستان نبا دنبال پنیر. آره ببین. ببین، ببین، ببین. کی ایسی احمد ام پنیر ترزه بخوری و بیشته پلا مره احمد. ای احمد، احمد، احمد. تا اگه خیلی بخوسی تو آخر. ببین که آقا ویوه نتنی ری پاس فچن خیام پنیر بره. ای جانا بناسم. زدوکون ای بیدینم که زدوکون ای بورم احمد ره. ای احمد جان، من تی جا خورم احمد جان. نیسیشی که بیدینی ای چی خوره احمد. ای دوربین دار. هست بره. بیا بخور ای دوربین دار. عجب چیزی سری، عجب چیزی سری. واقعاً پنیر سیامزگی بان، پنیر چه هم مریشینه، ولی نون فقط سیامزگیه. شیش نفر ویستن دخانه آقا ایزده امیر باره. هر چی آقا. فقط فندرین. البته اول پنیر، مهندس. ام بشکه پنیر. آقا دوربین دار. آره بیا. همه از کمتر از چه بینه، همه خوبینه، دست. ببین، اصلاً هم پنیر ده. آره، پنیر. هم پنیر، ای جانه بنازم. سوره نیه، سوره، موتال. سوره هم دارم. سوره داری، موتال داری، پنیر داری. بله، بله، همه. هر نوع پنیر بخوای نوع دی، اما از پوست بهتره، هیچ کم نیست. ای دوربین دار، تره مزه بگودی، ای خوریه. کمتر بخور. کمتر بخور، تره آب گیره. خدای کاره ده. ابوالفضلی. خاص، یه پنیرای دیارچی برون. آقا، اورا بامدی که پنیر کا برد. تی مره. تو مره بگو کیلویی چند فروشی کیلویی؟ آقا، بره، بخور دینه. 65 تومن، 70 تومن، 65 تومن، بله، بله. اما فروشم. خوبه دی بره، نیه، نیه. پنیر درجه یک با ان همه کیفیت کیلویی 70 تومن. آقا، خوب نیه. ابوالفضلی، من اما جاده ندارم. ایتا اسب‌بار. مثلاً 1000 متر برم، 70 تومن، 80 تومن کرایه اسب دیم. جاده ندارم اصلاً، هیچ. همه با اسب برم خدایی. اگه بدنی اشینی راه چه خبره؟ اگه بدنی. آقا، اما مثلاً چه زره تره مواظب نبوستی، دکفتی بدر. 40 تا گوسفند مو بیگتم، 40 تا گوسفند. الان نزدیک 350 تا اره چکردم، ولی دولبه خلاصه حمایت نکرد. نه، نه. حمایت کنه تو 300 تا بوقو 1000 تا انشالله. آغوزه یا به قول اشان ویزا. آقا، اشان هر کدام نزدیک 40-50 تا آغوزدار داره، ولی امسال اشان آغوزان همه موش بخورد، اوشکول، سنجاب همه بخورده. مسئول آغوز ان خاخور. آغوزانم همه پوچه. بیشتر حاج آقا محصول گوسفنده من. دام. آغوز تیشی نیه؟ هم آغوزم چی مشکل است؟ هم گوسفندان تیشه، هم آغوز تیشه. حتی مثلاً با هم همکاری کردم دو نفره. زن و مرد با هم همکاری کنه. بله. چند تا زاک داری؟ دو تا. خدا تره بداره، خدا تره بداره. الان آغوز کیلویی چنده یا دانه‌ای چنده؟ دانه 1000 تومن. آغوز دانه 1000 تومن مفته. دانه 1000 تومن چیزی نیه. الان با بوغو دانه 5000 تومن. نیه، نیه؟ ده، قدر زیادم نشه. ولی خدایی با بوغو، 2 تومن ده با بوغو. آقا، مگه ان روستای ویسرود کیه نه مگه بره؟ آقا، هی زره نه بره. مگه تو چند کیلومتری شفت نه؟ با جاده اسفالت چقدر فاصله داره مگر؟ من گویم اشانی که ان همه با عشق علاقه کرایه کار کند، خوأید تولید و پنیر و دام و گاو و گوسفند بکند، آقا، اشان باید از سوی اونا باورن بفروشد ده. آقا، ده ایته ماشین الان ایته روستا درون بوشه، ان ده چیزی نیه که کمترین چیزه، کمترین امکاناته، ولی ماشین جرأت نوکونه اویه بوشه. سیل اشانی جاده ببرده، ان وضع اوضاع، ان همه تولید، هنی هم سابق 1000 سال پیش با اسب و الاغ امرا خوشینه پنیرانه باورد برای شهر. آقا، ان درسته برای قربان؟ آقا، اصل امی گب، اصل امی برنامه که امان بیم ام ویسرود، ها شابلوت. بگفتی که، او مردک مره گفتی، گفتی که ایه پایتخت شابلوت ایرانه بره. چره امره حمایت نوکونین؟ چره ان شابلوت ره ایه جشنواره نیگیریم امان؟ چره انه نباید ثبت جهانی بوکونیم که گوانی تی که تو فلان فلان گب زی؟ حق داشتی. ولا امی سر، شومی جان ره من بیمیرم. شومانی که نیشتین برنامه ایلجا ره که شومی ره فندیرین. آقا، ان شابلوت ایته از میوه‌های بسیار بسیار لذیذ، مقوی، یعنی سرشار از چی؟ از انرژی. حقیقت خیلی آدمان نشناسد بره. مرکز ان، یعنی پایتخت شابلوت ویسروده، ولی هیچ کس ننه. از عربستان نه، فلان کشور، بسال کشور، از چین شابلوت اوره. اوشانی شابلوت بدر نخوره که بره. همه پوچ و اصلی کاری اینه. هیچ کس خبر ناره بره. آدم تعجب کونه. اشان هر کدام دنیا باغ دارد، آقا. شابلوتانه فندی. آی فندی، آی بیدین، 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 آی دوربیندار، بیدین، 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 بیدین. آخه بره ان میوه، آخه شما بیدینید. آخه انه خبره چره هیچ کس ناره؟ بعد ایسری آدمان ایه ده ایه مفت اشان جا هیند، هنه. مفت کیلی 30-40 تومن، بعد انه بره دنیا پول فگیرد، رشت دورون، ا طرف او طرف برن فروشد. خا، آقا، برار قربان. خسته نباشی، بلا می سر. قربان شما، دست شما. بعد اما بایم تی ورجه ایزه گب بزنم. جان، بفرمایید. آبا قربان. جانم. کیلی چند فروشین اشانه؟ کیلی ایه تا چند روز پیشان 45 تومن بو. خب. ولی چون کاسبای ایه خوره دسیسه بازی کونن و فلان کونن، مثلاً امروز باردن تو مرز 30 تومن. حتی خوشانه. آره. ولی اما از مسئولین خواهیم که ان استانی ببه، کشوری ببه. انا ایه مرده از اره رد به هیچ، انگار نه انگار، اصلاً یعنی چی بخوای؟ بس شمی شورا و دیار مره هماهنگی بوکونیم، امان ا کارا کونیم که ایته جشنواره شابلوت بنخد بره. اصلاً محل نام بیشتر، اصلاً من خواهیم بنخد شابلوت. ده ویسرود نخوأی بنخوأد. یا بنخوأد ویسرود، انی دورون ایتأ پرانتز بنخوأد، میون شابلوط. یعنی مرکز شابلوط ایه. بعد مره بوگو، ان یک میوه ایسه اتو خیس دره، انه حیوان پیوانان نوخورن؟ نه ده، هیچ حیوانی نه. فقط دارکوب. فقط زمانی که باز به، از انه سر فقط دارکوب تنه اونه بخوره. تنها چیزی که انه حریفه هونه. هونه، هونه. بعد مره بوگو انه دشت دارایی چطور؟ چطور بنه دشتن؟ داشتن، مثلاً تو حساب بکن، ا خاک تولانبار. خاک تولانبار، مثلاً برای زمستان هم بداری، باید خاک تولانبار، خاک روسه. انه مثلاً اونو زیر لشکر بزنی. آفرین. چاله بکنی، خاک فوکونی. حتی آقا، ایزه بیدین، بیدین. خدایی من گیفتن نتنم. اتو همه یعنی خیسه. یعنی دس بزی خیسه. اما دس دوریم بیجیر بوجور ده هیچ سوزن یعنی کار نوکونه. با بزنی بیشی برای بیمارستان تره جراحی بوکونه. آیه، اصلاً زحمت‌های فراوانی. خدا ایشین دسنه بیدین. بعد حقشونه که کیلویی 20 تومن، 30 تومن بینین، بعد ببرین 50 تومن، 100 تومن بفروشین. آخه شومن یکی انجا بی وجدانی ایسه داشتن بره. آقا، دنیا درخت پرخ آره دره، نه؟ آره، آره، آره. چی فصلی؟ اوف، اوف، اوف. چی فصلی فارسه؟ درخت دره اول پاییز. تو برم بگو، درختان همه وحشیه ده، شومانم شمره کارید؟ نه، کاریم. الان ده، مثلاً، هر چیز شابلوط کنیم، گل کنیم، خوره بوجوره. الان نمونه چند تا اوتره. مسیر دون جای دیگر نیبی، نه؟ کلاً از روستاهان منطقهٔ شفت ویسرود بیشترین چیز. از همه جا ویسرود. آره، آره. خیلی خوب. آقا، انشالله که خدا شما را سلامتی بده. دست شما درد نکنه، برار قربان. آیا تنها خواسته اما از مسئولان انه که انه کلاً استانی کشوری بکنن. ما هم کار بیسی ای بامده بره، ام برنامه ایلجار بمه، انه خوایم اما استانی کشوری بکنیم. فقط خوایم در خارج. شما دار بکارید، دار بکارید، تولید بکنید. آقا، اونی مسئولیت با امن. اما بسنی فدخیم خارج. ترم دنیا پول فدخیم. قربان شم. دست شما درد نکنه. افتخار کنیم همچون کسایی داریم در اما جامعه. جان رو من بیمیرم. بلا می سر. خیلی خوب. چاکو، انی چاکو دنم چقدر سخته. بیدین بعض دنه سه تایی، بعض دنه ایدنه. آره ده. اون سه تایی بهتره ده، نه؟ آره، آره. هیچ فرقی نکنه. الان کلاً تره بگم، انا کار خیلی داره، خیلی دنم، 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 دنم. مثلاً تو حساب کن درخت بوجور شن، بعداً باید تی چشم، پشم، همه چیزا مواظب بو. اصلاً یه چیز خطرناکیه. خسته نباشید، نشا، واقعاً تولید ان میوه طاقت فرسایه خدایی. والا قربان. ما اصلاً درخت شابلوط اصلاً نیدم. ایزه بیشی مره نیشان بده. ان قرماق چره بوسته؟ خب بیشی ماهیگیری مگه؟ نه ده، انا چی؟ کدام بهانه ده. چون نی بلنده، خواهیم خالا پالا روش نشیم، خطرناک نبا، باید هن امرا بیشیم که وسط درخت بیسیم اونه فوکونیم. خب دار جور بوشو ده، وره سردی بونه بوشو دار جور ده. نه، دار جور شم ده، کلاً دار جور باید بیشی، انا فوکونی، بعداً یه چیز خطرناکی هم ایسه، از بوجور بخوای باید چشم پشم ده. او تو واگ بس بینم کای کره مره بوری بره. آی دوربیندار، تنی بایی یا نه؟ من ده اینقدر اشانه مره ان کوانه باشه گوسان بوجور ده کوموج بوسان. خا. ماشاءالله، ان داره. من فکر کودیم مثلاً شابلوط دار اته بوته موته وره، ان درشتی داره، 1000 سال داره کی. خا، فوکو، فوکو، فوکو. فوکو. آغوزه مانستن انا فوکویت گوره. او، آزالوله. اتون فوم بخو گیری. آقا، هویه به، هویه به، هویه به. آی دوربیندار. فونه، آقا، نکفی هویه وره. نکفی، امیر شر نیگیری، بیه. کیومرث. بله. آرام، آرام کیومرث. او خاله سر خوب سی تی کمره دو دویه بیس بره. ا طرف بیده واجه، ا طرف واجه. آفرین بتو، آفرین میچین. ایسه اویه بنه، مدنی چی گویم، همدانه چه نبه. ایسه شابلوط اون دار جورجه بنه به عنوان دار پا. سابق مره یاده، دارانی که مثل آغوزدار، فندقدار، هر شابلوطدار، هر داری که میوه آورده، اما شیمه انی جورانی میوه نه چیمه، ایدن اویه نیمه، یا دوتا اویه نیمه به عنوان دار پا. یعنی دار بپایه، دار یاد ببخو که سال دیگر دوباره باز هم میوه باوره. اونه گویه دار پا. انه هنه انه گویم. ایدن دار پا اویه بنه، همه دره چه انه باوره. خب بلا می سر. الان بیم رئیس شورای ویسرود ورجه، آقای مقدم. الان دو سه هفته امی دنبال دره که شما باییدی آیه. الان هم بیم آقای مقدم جان. خسته نباشی. خیلی اتفاقای خوبی آیه دکفته. روستایی ایسه که فراوان محصولات مختلف آیه دره، همه چیز بیدیم. آدمانم الان فیلم همه بیدده، برنامه همه نگاه بوکودده. الان برسیم به سر وقت حضرت عالی. شما بوگو مشکلات، همش مره گفتی مشکلات ان روستای خوشونه بوگو. مشکلات روستای بوگو، من دانم فراوان دره. ایته بیشی مشکلات بوگو، عیب نره. بسم الله الرحمن الرحیم. با سلام و ادب و احترام خدمت شما. از شما تشکر و قدردانی می‌کنیم که زحمت بکشید با امی روستای ویسرود که هم اما تولیدات بدینیم و هم اما مشکلات بدینیم. بله، بگو بدینم. اما تولیداتی که خودتون بیده که تولید شابلوت که میوه خاص کشوره. درسته. که 95 درصد میوه شابلوت ایران تا روستای ویسرود تولید به. متاسفانه حمایت آره، متاسفانه اصلاً هیچ حمایتی نبه. درست. چندی بار درخواستم بوکودیم که آقا مثلاً حداقل تابلویی برای ام میوه شابلوت در شهرستان شفت شما یه جایی بزنید که اوشان بازم چنین کاری انجام نده. تو شهرستان خود شهردار داره. شهردار باید داخل شهرستان کاران انجام بده. نسوزه وره، تو با کار بوکونی. خب، اما اگر مجوز امره فدد، اما کارا نکنیم. اگر مجوز امره فدد. بعد آقای من باشی، بعد تولید پنیر محلی داریم. بله. که نمون تک اصلاً تو، آره، عسل طبیعی داریم، 100 درصد. آره، بیده نگاه بوکودی. آغوز داریم. آغوز داریم، شالبافی تک تو کشور، تو روستای ویسرود که ثبت ملی فرسانه منه. امروز هرچی بگردسی منه پیدا نتنسی کودم، مثل که بیشه مرغازی میشه. امروز چون امروز افراد زمانی بو که مردم تو شابلوت چینی بشه بو تو باغانشان. شالبافی ده امروز جزو برنامه کاری ما نبو. ولی دوره قبل زکا همه دوستان ما ان فیلمشو بگیفته برنامه‌ریزی کودن. ان توانمندی توی روستا. اصلاً ان مشکلات همه. اما با وجود اینکه در شهرستان شیم تمام مسئولین فقط گویید که آقا روستای ویسرود تولیدات داریم، در صورتی که اما هیچ کدوم اما مشکلات حل نکنید. درست. اما اویش برای نشان بدیم که سه تا کوچه داریم در روستای ویسرود به بزرگی، سه تا کوچه، هر کوچه درون بالای 50 خانوار زندگی کودن داره. درسته. در صورتی که طول جاده بالای 500 متر فان رسه. یعنی 500 متر دولون 50 خانوار زندگی کودن داره، در صورتی که ماشین تردد نکنه. درست. نه آسفالتی ببوسه. چندی سال اما را قول بدد که آسفالت کنیم، اما خودمان اونش شیرین‌ریزی و لوله گذاریش انجام بدیم. متاسفانه حالا خودشان گویید به دلیل مشکل بودجه اما ا کارا را اما را انجام نداد. گازم که ناریم. گازم که ناریم، ولی قول بدد که گاز آوریم. حالا درسته. آقای من باشی. ده مشکلات اصلی، مهمترین مشکل که همیشه هم مشکل، بعد مشکل طرح هادیه. طرح هادی، طرح بازنگریش 10 سال به 10 سال انجام گیره. درست. در صورتی که ویسرود الان 18 سال بگذشته، 8 سال اضافه بر سازمان بگذشته، امروز فردا کنید الان مردم 10 سال پیش خانه بساختد، اوشان زکان خواهید خانه بسازد، طرحی نره جای در محدوده روستا نیید که خانه بسازد. بله. از مسئولین خواهیم که ا مشکل طرح هادی، مستثنیات و جاده، اشان ایمدار امره حل کنه، کمک همه حال ببید که همه مردم هم زکان جوانان بتاند ا روستا درون بیسد و تولید بکنید. بله. آقا، دنی آخر بسر چی خوایم شمره بگویم؟ شمانی کی الان نیشتینه کره ام برنامه شمره فندیرید، شمانی کی گورا گور امره زنگ زنید، ام برنامه خوبه، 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 خوبه. باشد، خوبه. ولی دنی با چی گرفتاری، با چی مشقتی اما شیم ان روستانٚ درون. دنی کی ان روستانه وختی کی دینیم ان همه تلاش و کوشش کوند، ان همه کار کوند ان روستا درون، هن روستا درون جا دوست دارد بیسد، دنی چقدر گرفتاری دارده، با ان همه مشکلات چقدر مهربانی دارد، چقدر اشان رؤوفد، چقدر امره تحویل گیره، چقدر امی بلای خوشانی سره زند، خوشانی بلا امی سره بخوره. اشان کره تولید کوند آقا، اما با اشانی قدره بدأریم. از زیبایی وختی آدم دینه، حس کونه خدا وکیلی. هر چی بخوأیی ان روستا درونه. اربای شیمی پئر ان روستایی اذیت کودن نبایی. بده خو روستا درون جا بیسه. از من و تو خیلی بهتر روستایی داره بلا می سر. آن جانه ره ما بمرم. خب بلا می سر، ده فارسیم امی آخر ان هفته برنامه ایلجار. پسی شومه مره خداحافظی بوکونم. خدا بوکوده بگه اون جوری که شومه دل خوأسته، شومه دل وسیم بو، ان برنامه هوطویی امان اجرا بوکوده بیم. امی پوشت سره دینی، خانه دینی، 100 سال پیش خانه، اون بوجور آغوزداران دینی، ان فضای دینید، اینه یاد بیگیرید. ایه گوید ویسرود، ایه گوید پایتخت میوه شابلوط بلا می سر. فراموش کودن نبایید، حتما باید ایه سر بزنید. ایه همه چی نه، تمام زیباییان همه نه. آدمان ایته ایته جا بهتر، دار و درخت هر چی شیمی دل بخوأیه. ولی ایته جاده دره که من چی ترسم هون نصفه را باییم واگردید. ای کاش مسئولان بیشتاود می گبه. ان جاده زره شینی چه کونه؟ می شکم فاکود اینقدر بگفتم. شیمی جان ره من بیگیرم تا هفته بعد، ایته ایلجار بعد. خدا حافظ یا علی مدد.